تے بسم اللہ۔ بسم اللہ بعظمت بسم اللہ۔ بسم اللہ ببرکت بسم اللہ۔ بسم اللہ برحمت بسم اللہ۔ بسم اللہ برأفت بسم اللہ۔ بسم اللہ برفعت بسم اللہ۔ بسم اللہ بجلال بسم اللہ۔ بسم اللہ بجمال بسم اللہ۔ بسم اللہ بکمال بسم اللہ۔ بسم اللہ الخبیر العلیم۔ بسم اللہ الودود الکریم۔ بسم اللہ العلی العظیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لأہلہ والصلاة علی اہلہ واللعنة الدائمة الأبدية على أهله. أما بعد، فقد قال رسول الله صلى الله عليه وآله وسلم تسليما كثيرا كثيرا. بسم الله الرحمن الرحيم. يا علي لا يحبك إلا طيب الولادة ولا يبغضك إلا خبيث الولادة۔ پاک علی دے دشمناں تے، ہر ظاہر ہر باطنی دشمن تے لعنت۔ پاک علی دی ذات تے بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ جیڑھا میکوں سفر کرایا نے، او ادا ہی نہ پچھو۔ ہݨ تھوڑا جیہا تساں ماحول بݨاؤ، میں ساری رات سفر کر کے آیا۔ تے میں وی پھر نیڑے تھی، نیڑے تھی۔ یا علی، علی ولی، علی ولی۔ اٹھی پو، نیڑے آ، نیڑے آ۔ بے شمار، بے شمار، بے شمار، بے شمار۔ یا علی، سلامت ہو۔ خوش نصیب ہے او شخص جیندی محبت بھی مولا علی دی خاطر، جیندی نفرت بھی مولا علی دی خاطر۔ دین خدا تے فقط اوہی بندہ ہے، سمجھو، اس توں علاوہ کوئی نہیں ہے دین خدا تے۔ دین خدا دی رسی مضبوطی نال فقط اسے پکڑی ہوئی ہے، جیڑھا سینہ تاݨ کے لکھاں لوگاں اچ آکھ سڳے، علی امیر دے محباں کوں سلام ہے، علی امیر دے دشمناں تے لعنت۔ جب تک اے نہ آکھ سڳے، کیونکہ الا اللہ آکھݨا سوکھا ہے۔ الا اللہ، اللہ اللہ آکھݨا ہی سوکھا ہے۔ لا الہ آکھݨا۔ تے جب تک لا الہ نہ آکھے، تب تک اللہ اللہ دا کوئی فائدہ۔ ساݙا خدا ہک ہے، نبی حسین کریم دا کریم ناں نہیں۔ اور امامت پاک علی تے اوندے پاک ٻچڑیاں نال خاص ہے۔ رب کعبہ دی قسم، جیویں ڳوہ اݙ نہیں سڳدی، ڳوہ ڄاݨدے ہو؟ جیویں ڳوہ اݙ نہیں سڳدی، ایویں مولوی امام نہیں بݨ سڳدا۔ جیڑھی دیہاڑ جیوو پئے، سلامت ہو۔ علی، علی ولی، علی ولی۔ اے ہک حقیقت ہے، تماشا بݨائے نے، خوامخواہ قوم کوں لڑا رہے ہیں، آپس وچ بھرا دست و گریبان ہے۔ کتنا سوہݨا مذہب ہے، توجہ کرو، کتنا سوہݨا مذہب ہے۔ اساں خدا وی منیا تاں اونکوں منیا جیڑھا 14 تے درود پڑھدا۔ ہاں، ایویں ہے یا نہیں ہے؟ اساں اونکوں خدا نہیں مندے جیڑھا 14 دے فضائل سݨ کے گھبرا جائے۔ اللہ قرآن اچ آہدے، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ صلوات پڑھو۔ اللهم صل على محمد و آل محمد۔ ایویں اساں نہیں منیا کہیں کوں خدا، مگر اونکوں خدا منیے۔ کیکوں؟ جیڑھا ساݙے پیراں دے دشمناں تے لعنت کردا۔ ڈھک چھپ کے نہیں، اعلانیہ لعنت کردا۔ سورہ احزاب وچ آہدا، ان الذین یؤذون اللہ ورسولہ، او جیڑھے بندے اذیت ݙیون اللہ تے اللہ دے رسول کوں، جݙاں وی ݙیون، جیڑھے زمانے چ ݙیون، جیڑھے خطے تے ݙیون، جیڑھی ٻولی اچ اذیت ݙیون، جیڑھے رنگ اچ اذیت ݙیون، اللہ آہدے جیڑھا اذیت ݙیوے اللہ تے اللہ دے رسول کوں، لعنہم اللہ فی الدنیا والآخرۃ واعد لہم عذابا مہینا۔ اللہ آہدے اتھاں ملنگ لعنت بھیجیسن میݙی طرفوں، اتھاں میں آپ بھیجیساں۔ ہے نا اتھاں وی لعنت، ہے اتھاں وی لعنت۔ اساں ہر کہیں کوں خدا نہیں منیا۔ او بڑے بڑے، ماشاءاللہ، ہݨ تاں جتنی دکان ہن اتنی خدا ہے، لیکن ساݙا عقیدہ ہے خدا ہک ہے۔ ٻولو مولا علی آلیو، ایویں مری ٻولو۔ ساݙا عقیدہ ہے خدا ہک ہے۔ تو کتنا سوہݨا ہے۔ جیویں اساں درود بھیجیندے، کوئی درود بھیجیندے۔ جیویں اساں مولا دے دشمناں تے تبرا کریندے، کوئی تبرا کریندے۔ اے ملنگ توڑا سارا ݙینہہ دھپ تے کماوے۔ ہیں جی؟ سارا ݙینہہ ملنگ دھپ تے کماوے۔ او اٹاں چا چا کے اُدے لے جاوے، اتھوں گارا لے کے اتھے۔ انہیں جی سارا دن دوڑ مار کے کما کے لے آوے۔ لیکن جداں شامی ٻہہ کے ملنگ غریب لقمہ کھاندا تے آہدے، یا علی تیرا شکریہ۔ آہدا یا نہیں آہدا؟ آہدا یا نہیں؟ ٻولو میرے نال۔ بھائی، جیندے مذہب وچ ہتھ بنھݨا ہے، اوندے نال میری ڳل نہیں، جیندے چ نہیں ہے، او تے کھول پو۔ واسطہ نے مولوی فضل الرحمان دا، ہتھ تاں کھولو چا۔ خدا دا واسطہ۔ او ڳل سمجھ آئی؟ کیا آکھسی؟ میرا اللہ۔ ہاں، آکھسی، یا علی تیرا شکریہ۔ پچھسو، کیویں پئی نبھدی مری بلوچا؟ آکھسی، مولا حسین دے کرم، غازی عباس دے شکر ہن۔ صحیح میں؟ پکی میں پئی نبھدی سید، ملنگ سید۔ آکھسی، شکر ہے، حسین دی اماں دے احسان ہے، حسین دی اماں دے احسان ہے۔ ہے یا کائنا؟ آکھدے ہو یا کائنا؟ بس اساں خدا ہی اونکوں منیا، جیڑھا آدم توں گھن کے خاتم تک کہیں نبی دا شکریہ ادا نہیں کریندا، ہر نبی اودا شکریہ ادا کریندے۔ او سورہ دہر وچ حسین دی اماں کوں آہدے، میں تیرا شکر گزار۔ کتنا سوہݨا خدا، کتنا سوہݨا خدا۔ علی ولی، علی ولی۔ ہاں۔ شاباش۔ ہاں۔ یار، جو جان بوجھ کر بھونکتے ہیں میرے مولا کو، وہ اماں کی کہانی بھول جاتا ہے۔ ہاں، ڳالھ سچی ہے۔ او ماؤ دی کہانی بھلیا ودا۔ میرے نبی پاک فرما چھوڑے، شیعہ سنیاں لکھے، جیڑھا لکھے او مفتی ہے تے آیت اللہ ہے، جیڑھا پڑھے او غالی ہے۔ اے کتھوں دا قانون ہے؟ شیعہ مفتی ہے، سنی مفتیاں لکھے، ہݨ تاں ساݙے ہی مفتی ہے۔ مفتی معنی بغیر مل آلے۔ او ڳالھ سمجھ آئی ہے یا نہیں؟ ہاں، قیمتی اودوں تک رہندے جݙاں بندہ علی تے سوچے نہیں۔ نہ تاں مفتی ہے۔ او ڳالھ سمجھ آئی ہے؟ نہ تاں مفتی ہے، مفت توں مفتی ہے۔ ہیں؟ نبی پاک فرمائے، او شیعہ سنیاں لکھیا، جنہاں کتاباں لکھیا، او کتاباں اسلام دیاں، جیڑھا پڑھے او کافر۔ کیا کہنے ہے؟ نبی پاک فرمایا، یا علی، لا یحبک الا طیب الولایۃ۔ فرمایا، یا علی، زمین و آسمان سونے دے بݨا کے ݙے چھوڑ، تیکوں نہیں من سڳدا مگر اوہو جیندی ماں چنڳی ہوسی۔ ہا ہا ہا۔ ہیں؟ ولا یبغضک الا خبیث الولادۃ۔ یا علی، زمین و آسمان سونے دے بݨا کے بندے کوں ݙے چھوڑے۔ آکھن بغض رکھ مولا علی دا، او رکھ نہیں سڳدا، مگر اوں ویلے رکھیسی جݙاں ماء چنڳی۔ ڳل سمجھ آئی ہے؟ ڳالھ ماء تے مکدی ہے، ماواں دی کھیݙ تاں ہے کائنا۔ جیڑھے چپ کر ڳئے، ایں واسطے تاں سئیں فرمیندن، ساݙی محبت دل اچ ہئی تاں اللہ دا نہیں، ماء دا شکریہ ادا۔ ہاں؟ کئی دفعہ میں تہاݙے کول حدیث پڑھ چکا۔ فرمیندن، من وجد فی قلبہ برد حب اہل البیت فلیشکر امہ۔ چھیویں آقا فرمیندن، اپݨے دل دی گھنو تلاشی، اگر دل اچ ساݙی محبت دی ٹھنڈک ہے، پھر فرمیندن شکر ادا کرو۔ کیندا؟ امہ، اپݨی ماء دا شکریہ ادا کرو۔ ساکوں ایڑا ساہ قابل قبول کائنی، جیندے چ ہر کوئی ہووے مولا علی۔ توں تاں نماز آہدی ملاں، نماز تاں ڈھیر سارا ٹائم لڳدے، لڳدا نہیں؟ کتنی دیر لڳدی ہے؟ آکھو اساں کݙیں پڑھی ہے؟ عجیب ہو، پریشان تھی ڳئے۔ کوڑی ڳالھ کرنی۔ نماز تے تاں ڈھیر دیر لڳدی ہے۔ ہک ساہ جیڑھا اندر روکیا ہویا ہے، کتنی دیر روک سڳدا؟ 30 سیکنڈ، 15 سیکنڈ، 15 سیکنڈ، 5 سیکنڈ، 10 سیکنڈ۔ اے جیڑھا ساہ روکیندا، اتنی دیر اچ اگر آکھے، پتہ نہیں علی اس سانس اچ ہے یا نہیں ہے، او مر ونڄے، اوندے تے کتے دے مرݨ اچ کوئی فرق نہیں۔ نماز تاں ڈھیر ساری لمبی ہے، پر ہک شکر اے ہویا جݙاں دے انہاں فتوے لائن، اڳے صرف تشہد پڑھدے ہاسے، اشہد ان مولانا امیر المؤمنین و امام المتقین علی ولی اللہ و اولادہ المعصومین حجۃ اللہ علی الخلق اجمعین۔ پہلے صرف تشہد اچ پڑھدے ہاسے، ہݨ تاں اتھاؤں کرن نا اللہ اکبر، اتھاؤں شروع تھی ویندے، او ملا لعنت ہووی، میرا ڈیلی ہے۔ آ ݙیکھ میں اوہا نماز پیا پڑھداں جیندے چ علی ہے۔ ملا تائیں آکھے فتوے ݙے کے علی نماز اچ میکوں ایسی، پہلے صرف تشہد اچ آ، ہݨ اللہ اکبر توں گھن کے آخری اللہ اکبر تک ہر حلالی یا علی، یا علی، یا علی۔ یا علی، یا علی، یا علی۔ علی ولی اللہ، علی ولی اللہ۔ بے شمار، بے شمار، بے شمار، بے شمار۔ یا علی سلام۔ بے شمار۔ بے شمار۔ مرگ بر ولایت فقیہ۔ مرگ بر ولایت فقیہ۔ مرگ بر ولایت فقیہ۔ بے شمار۔ اچھا، یہ کیا ہے؟ کہ جنہاں جنہاں تے تبرہ پیا پوندے، انہاں کوئی ساݙی زمین تے قبضہ کیتا؟ ساݙی ٻنی تے قبضہ کیتا؟ کوئی کاروبار ہے سی، ساݙے پیسے کھا ڳئے، تبرہ کیوں جھلیندے پئے؟ میرے خیال اچ مولوی صاحب، اگر تیرے تھوڑی جی بھی عقل باقی ہے اور غیرت اور عزت نفس باقی ہے، تے پھر او شام توں شروع ہو تے لاہور تک لڳا ویکھ لے، جیڑھا بھی اڄ تک بھونکیا، میرے پیر علی نوں اللہ اوندے تے لعنت کیتی ہے۔ کیویں لعنت کیتی ہے؟ زبان خلق نقارہ خدا۔ زبان خلق، اردو دی کہاوت ہے، میکوں خیر اندی جگہ نہیں ہوندی۔ زبان خلق نقارہ خدا۔ او آہدے نے جیڑھا زباناں تے جاری تھی ونڄے، کہیں دا انجام چنڳا تھیا؟ کتھاں یزید؟ بس ناں آیا تے بے شمار۔ ہیں کہ کتنا بد نصیب ہے او، سݙاوے شیعہ، ٻدھئی عبا عمامہ، پڑھئی قم نجف۔ تے اوندا ہی ایویں ناں آوے جیویں یزید دا ہے تے بے شمار شروع ہو ونڄے۔ اس توں بہتر ہے او ڄمے ہی نہ ہا۔ ہیں؟ ڄمے ہی نہ۔ فتویٰ۔ ہاں، مری۔ قسم خدا دی، 12ویں کوں آوݨ ݙے، 12ویں کوں آوݨ ݙے۔ ملدے روایات اچ سب توں ڈھیر جنگ 12ویں نال یہودیاں نہیں کرنی، عیسائیاں نہیں کرنی۔ میری اپݨی کتاب ہے، عربی اچ ہے، اردو اچ نہیں لکھی، عربی اچ ہے۔ جݙاں نجف پڑھدا ہم تݙاں لکھی ہے۔ اتنا موٹی کتاب ہے، ناں ہے سقیفۂ غیبت، جیندے اچ میں ثابت کیتے، جیویں نبی توں بعد سقیفہ، ایویں 12ویں توں بعد ہی سقیفہ ہے۔ ہک واری صلوات پڑھو، میں سبھی۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ چلو، انہاں کوں انہاں دا حصہ مل ڳیا، ہݨ آپ غور کر، اپݨے آپ کوں قابو کر، اپݨے آپ کوں مضبوط کر، اپݨی اولاد کوں مضبوط کر۔ صرف ڳلاں اچ نہ رہے، اپݨی اولاد کوں ݙس چھوڑ، امام فقط 12 ہن۔ میریاں پنج ڳلاں یاد کر گھن، پنج ڳلاں۔ میری صحت نہیں ہے ٹھیک، میں اتنا ہی پڑھ سڳدا۔ پنج ڳلاں یاد کر گھن۔ پہلا درس ݙے، اساں توحید توں تلے لہݨ آلے نہیں، اساں امامت توں اتے ونڄݨ آلے سے۔ ڳل سمجھ آئی ہے؟ اساں رسول اوں کوں منیندوں جیکوں ساݙا امام رسول آکھے۔ اساں خدا اوں کوں منیندوں جیکوں رسول تے امام خدا آکھے۔ ڳل سمجھ آئی ہے؟ مولوی صاحب، توں اگر علی علی کریسیں، اساں تیݙے نوکر ہیسے۔ مولا علی کوں بھونکسیں، ولا لتر ساݙے ہوسن، ٻتھاڑ تیݙا ہوسی۔ ہاں، ٻیا کیا ہے؟ کیا کریسیں؟ گولیاں مریسیں، پرچے کرویسیں، جو مرضی ہے وی کر۔ شکر ہے ساݙے تے علی علی دا پرچہ تھیسی۔ تیرے تے ویڈیو ودن تھیاں نیٹ تے جیڑھیاں بندہ ناں ہی نہیں چا سڳدا۔ کوئی ڳل سمجھ آ ڳئی؟ شرفا سادات مومنین، اپݨے آپ کوں مضبوط کرو۔ پہلی ڳالھ، اپݨے پردہ دھیاں کوں سمجھاؤ۔ دھیاں، کیونکہ مرد کلھا ہوندے، دھی پورے خاندان پالݨا ہوندے۔ سمجھ آئی ہے؟ انہاں کوں یاد کرو، شیعہ مذہب دی بنیاد ہن ترائے چیزاں۔ انہاں چوں ہک شے ایݙے اوݙے ہوئی، بندہ ہر شے ہوسی، شیعہ نہ ہوسی۔ پہلی شے ہے مولا علی دی ولایت۔ ہیں؟ بے شک 2.5 گز دی ݙاڑھی ہووس، تہجد کوئی قضا نہ ہووس، کعبے دی چھت تے چڑھیا ٻیٹھا، رات ݙینہہ تلاوت کرے۔ اگر مولا علی دی ولایت دا قائل کائنی، تاں وت اڳلے پچھ آلا کتا ہے، بندہ نہیں۔ ڳل سمجھ آئی؟ اور پھر ݙوجھی شے، میرے آلے پاسے ݙیکھو، ݙوجھی شے جیڑھی لازمی ہے، او ہے مظلوم دی عزاداری۔ اے بے سے لکھ علی ولی اللہ پڑھے، اگر مظلوم دا ماتم نہیں کر سڳدا، اوندے علی ولی اللہ پڑھے دا کوئی فائدہ۔ جی فلانا مریض ہے تے اونکوں خون ݙے چھوڑو، شالا سارے مریض ہوون۔ بھلا تیرا ککھ نہ رہے، جنہاں دا امام مریض ہووے، باقی مریض نہ ہوسن۔ ہو پیا، شالا سارے بیمار ہوون۔ 10 دے ݙینہہ اس یکم محرم توں گھن کے 8 ربیع الاول تک، اے جیڑھا عزاداری زنجیر مریندی نا، تے تیرے خون دے جتنی قطرے زمین تے اندن، اے مریضاں دے نہیں، اے حسین دی امانت ہے۔ ایندے اچ جیڑھا خیانت کریسی، اوندا ککھ کائنا رہسی، چاہے اپݨے آپ کوں کجھ اکھیندا ہووے۔ ڳل سمجھ آئی ہے یا نہیں آئی؟ عزاداری تے فتویٰ قبول نہ کرے، کدے قبول نہ کرے۔ چھیویں آقا کولے بندہ آئے، آکھے، سݨا، میں نماز پڑھدا پیا ہاں تے میرا ہاسا نکل جائے، مسکرا پواں۔ سئیں فرمایا، اگر اتنا مسکراویں تیرے چہرے دی رنگت بدل جائے، ہیئت بدل جائے، تیری نماز باطل ہے۔ آکھیس، جے میرا جوان پتر مر ڳیا ہووے، نماز دے دوران جوان پتر یاد آ ونڄے تے میں رو پواں، فرمایا، تیری نماز باطل ہے۔ ایہو بندہ ونڄݨ لڳے، میرے مولا سݙیے، فرمیندن، اپݨے جوان کوں روویں تاں نماز باطل ہئی، لیکن میرے ݙاݙے دا اکبر یاد آوی، نماز اچ ماتم کریں، میں چھیواں ضامن ہاں، تیری اصل نماز ہوسی۔ جیڑھا لکھے او آیت اللہ، جیڑھا پڑھے او شرارتی، او غازی۔ نہ۔ 12ویں دا انتظار۔ اور بندہ منتظر نہیں ہے جیڑھا 12ویں دی موجودگی اچ کہیں مولوی کوں امام آہدے۔ ساݙا ولی الامر 12واں ہے، مولوی نہیں۔ ساݙا امام 12واں ہادی ہے، مولوی ایران والا امام نہیں۔ ساݙا ولی النعمہ 12واں ہادی ہے، اے مولوی نہیں۔ اے 12ویں دا انتظار کر، اٹھدے ٻہندے سݙ آ مولا۔ ایں توں اوکھا دور ہی ہے۔ اڄ تک سارے فرقے ساݙے تے فتوے لیندن، علی اللہ نہیں، کالا کپڑا نہیں، کڑا نہیں، لوگ لیندے ہن نا فتوے۔ اے خون دا ماتم نہیں، او سیداں دی کوئی عظمت نہیں، ایویں ہے یا نہیں؟ مولا آ دیکھیں آ، ہݨ جنہاں دے اساں ہتھ پیر چمدے رہے سے، ہݨ شیعہ شروع ہو ڳئے۔ اے شیعہ نہیں، اگر اے ہن نہیں سہی تاں یزید دے پیو دے ہن، حسین دے بابے دے نہیں۔ اور چوتھی شے غور کرو، او ہے سادات دی عظمت۔ جیڑھا بندہ سید دی قدر نہیں کر سڳدا، اوندا کوئی دین نہیں۔ بے شمار، بے شمار۔ سݨ لو، سݨ لو اور غور نال سݨ لو۔ لیکن سیداں، تساں وی یاد رکھیا ہے، سیداں دی قدر بھی اس وقت تک ہے جب تک ݙاݙے کوں نہ چھوڑن۔ جیڑھا دادے کوں چھوڑ ݙیوے، اس سید تے مری بلوچاں چ کوئی فرق کائے نہیں۔ بلکہ اے چنڳے نے، اے تاں کوئی نہیں چھوڑی کھڑے۔ اوکوں ویندا کرو، جݙے ویندے ویندا رہوے۔ لڳدے کتھے گرج چمک پئے ڳئی۔ گرج چمک، سمجھدے ہو؟ آندھی طوفان آیا بس۔ کوئی ڳل سمجھ آئی؟ اے آندھی طوفان ہوندے نا، جیویں آقا ٻیٹھے مسند امامت تے، ہک بندہ تلوار چائی ہے۔ جوان بندہ، میں تے نہیں، جوان بندہ تلوار چائی ہے۔ اے نیام وچ بڈی اساں کہ پڑھ شیعاں دا امام کلمہ جے پڑھ سڳدے۔ میں مارݨ آیا۔ ملنگ تڑپ کے اٹھے، مولا اشارہ کیتا، ٻہہ جاؤ، اے نہیں مارݨ لڳا۔ اس آکھے میں مارݨ آیا، پڑھ لے کلمہ نبی دا پتر جے پڑھ سڳدا ہیں، شیعاں دا امام۔ مولا فرمایا، توں نہیں مار سڳدا۔ آہدا کیوں؟ فرمایا، توں صرف ارادہ کر سڳدا۔ آہدے وجہ؟ مولا فرمایا، تیری ماں صرف گناہ دا ارادہ کیتا ہی، توں وی ساݙے قتل دا ارادہ کر سڳدے۔ اگر تیری ماں گناہ کر لیندی، توں میرا قاتل ہو۔ مہربانی کرو، سید زادیاں کوں کوئی نہ پھانکے۔ میں انہیں پڑھݨ دا عادی نہیں ہاں، ایویں لوگ پڑھدے۔ جیڑھا سید زادی کوں بھونکدا کھڑا ہووے، اودا کوئی دین نہیں۔ کیا نبی کوں اجر رسالت ہی ہوئے کہ اودیاں دھیاں دے بارے چ بحث کیتی جائے جو نکاح ہو سڳدا یا نہیں؟ غیرت چھٹی تے ٹر ڳئی۔ ہک ٻاہر ٻہہ جائیں، ببرلو چوک اچ ٻہہ جائیں، او جیڑھا مدرسہ ہے، شمر دیاں شکلاں آلا، اودی دھی دے بارے چ ٻاہر ونڄ کے کسے اودے مولوی کوں فتویٰ چا پچھی، اودے درس دے پئے دی دھی نال میں ملنگ دا نکاح جائز ہے یا نہیں؟ ویکھ لیویں، او مدرسے دے گارڈ گناں تاݨ لیسن، سوٹے چا لیسن۔ آ تیری جرات مولوی دی دھی دی توہین۔ او شرم کر ملا جی، شرم کر ملا جی۔ بے شمار، بے شمار، بے شمار، بے شمار۔ ہاں، شرم کرݨا چاہیدے مولوی صاحب، تیکوں شرم کرݨا چاہیدے۔ تیری دھی دے بارے چ ملنگ فتویٰ پچھے، نکاح ہو سڳدے یا نہیں ہو سڳدا؟ تیری غیرت گوارا نہیں کرے۔ اے جیڑھیاں اڄ دیاں سیدزادیاں نے، دھیاں نہیں مولا علی دی۔ اڄ دیاں سیدزادیاں وی دھیاں ہن مولا علی دی۔ اڄ دے سید وی پتر ہن مولا علی دے۔ جیڑھا انہاں دی قدر نہیں کریندا، اوکوں کیا پتہ قرآن کیا ہے، اسلام کیا ہے۔ میکوں 36 گھنٹے توں زیادہ ہو ڳئے میں ستا نہیں۔ میری حاضری قبول کرے۔ اے دور اوکھا ہے، ٻہوں اوکھا ہے۔ اگر علی ولی اللہ دی ترویج کرݨ آلے سید دی حمایت نہیں کریندا، مخالفت نہ کر، نہ تاں امام زمانہ لتر مریسی۔ نہیں کر سڳدا حمایت، تیری مجبوریاں، نہ کر، لیکن مخالفت نہ کر۔ میکوں پتہ ہے کیندی ڳالھ پئے کرے۔ سائیں جانی شاہ حق دے قافلے دا اڳواݨ۔ ہر سید مومن تے واجب ہے اوندے ہتھ مضبوط کرے۔ اساں گالم گلوچ دے عادی نہیں۔ ساݙے سوالاں دے کوئی جواب ݙیوے۔ ولایت فقیہ واجب، ولایت علی باطل، اے کتھاں لکھیا ہے؟ قرآن ہے یا حدیث ہے؟ لیکن اگر بالفرض کسے دی سیاسی مجبوری ہے، کسے دی معاشرتی، معاشی، کوئی بھی مجبوریاں ہوندیاں، برادری دی مجبوری ہے، جے پیر جانی شاہ دی حمایت نہ کردے، اوندی مخالفت نہ کرے۔ تے میری عرض ہے، میں کسے تنظیم دا حصہ نہیں ہاں، متاں میں کسے تنظیم دا حصہ، لیکن میں انہاں دی حمایت کروں۔ میں کدے نہیں مریداں کوں روکیا نہ آ، بلکہ آپ آ ڳیا۔ ٻہوں اوکھا دور ہے۔ اگر ہݨ بھی چپ رہے ہوئے، کݙاں ٻولسو؟ کݙاں ٻولسو؟ جݙاں انہاں تلوار لے کے تہاݙے وقت دے امام نال جنگ شروع کیتی، انہاں لڑݨے، انہاں جنگ کرݨی۔ اور میری ہک اپیل ہے، انہاں دوستاں کوں بھی اپیل ہے کہ دلائل نال ڳل کرو، بھراواں کوں ٻلہا کے لڑو نہیں، ٻلہا کے انہاں کوں ݙسو، ویر آ، علی ولی اللہ میں وی کھڑنا، مولا علی تے اوندے 11 ٻچڑیاں دی ولایت قرآن و حدیث چوں میں وی کھڑنا، یارا توں مولوی دی ولایت توں چا تکا۔ انہاں دا لڳا کجھ نہیں۔ علی دی دھی دا بچیا۔ رب کعبہ دی قسم، اگر اڄ ایں طبیعت نال میں پنجاب وچ ہواں، میں مجلس کائنا کراں، میں راتی سے مجلس واسطے آیا، سدھا نارووال آئی ہونا کر، لیکن جیڑھی میری طبیعت ہے، بابا مہدی شاہ بادشاہ موجود ہے، ان دے باوجود میری حاضری قبول کریں۔ شریف سید مومن، 15 رمضان آئی، 60 ہجری، جمعے دا دن، مکہ دی زمین، وادی بطحا، شعب ابی طالب، خیمہ امامت، مسند امامت تے امام حسین، میرے مولا دے کول بنو ہاشم سارے بیٹھے ہن۔ اچانک فرمایا، خلوا عنی، میکوں تنہا چھوڑ ݙیو۔ حرم پاک ٹر ڳئے، میرے مولا چپ رہے، دھیاں ٹر پئیاں، مولا چپ رہے، پتر ٹر پئے، مولا چپ رہے۔ جداں اٹھݨ لڳیاں نا بھیݨاں، اس ویلے میرے مولا آقا شبیر روکیا، فرمایا، ہر کوئی جاوے، میرے پیو دیاں دھیاں نہ جاون۔ ہر کوئی جاوے، میرے پیو دے پتر نہ جاؤ۔ اتھے ٻہہ جاؤ، میں تہاݙے نال کوئی کلیاں ڳل کرنی ہے۔ جداں خیمے چ آ بچن نا، صرف اور صرف بابے دے پتر تے بابے دیاں دھیاں۔ پہلے بھراواں در ویکھیس، بڑا خوش ہویا۔ سوہݨی تے فہرست ہئی بھراواں دی۔ جناب محمد بن حنفیہ، جناب عباس، جناب عبداللہ، جناب جعفر، جناب عمران، جناب حمزہ، محمد الاکبر، محمد الاوسط، محمد الاصغر، جناب عون، سوہݨی بھراواں در ݙٹھا، خوش ہوئے۔ وت بھراواں در کیتا پشت اطہر، بھیݨاں در کیتا رخ انور۔ جداں سامݨے نگاہ پئی نا بھیݨاں تے، ہک واری اکھاں اچ پاݨی آ ڳیا، عمامہ لہہ ڳیا، سر جھکایا میرے تیرے آقا شبیر۔ اللہ ڄاݨے او بی بی the کتنا وݙی عظمت ہے، جیندے سامݨے امام بھی ٻولیندے لہجہ دھیما کریندے۔ اللہ ڄاݨے او شمر دیاں جھݨکاں کیویں جھلکے۔ ساݙے رووݨ تے فتوے تے لیندے، لیکن ساݙے دکھ کسے پچھے جو کوئی نہیں۔ اللہ ڄاݨے او شمر دیاں جھݨکاں، بھراواں تے پتراں دے قاتلاں دیاں جھݨکاں کیویں جھل ڳئی۔ امام بالکل دھیمے لہجے اچ ٻولے، ایویں سݨائے جیویں نماز اچ نمازی مصروف ہوندے۔ سئیں فرمیندن، نفس المہموم منا تسبیح۔ فرمیندن، جے بندہ مصائب وچ ٻیٹھا ہووے نا، اوندا سانس بھی تسبیح ہوندے۔ رو نہ رو، تیرا ساہ ہی تسبیح ہے۔ میرے مولا نے آہستہ جی ڳل کیتی ہے، ڳل سݨو، میں اجازت چاہنا۔ میرے مولا نے فرمایا، میرے پاک بابے علی حیدر کرار دیاں قرآن توں ودھ عزتاں تے عظمتاں آلیاں پاک دھیاں ہک واری تریہے سیݨیں ٻولیاں، جیو ساݙا امام ویر، مولا ٻولے نئیں رنے۔ کافی دیر تیݙا میݙا پیر شبیر روندا رہے، غیرت منداں دا امام حسین روندا رہے۔ کافی دیر رووݨ توں بعد پھر کلام کیتا، میرے پاک بابے دیاں پاک دھیاں، جیو ساݙا امام ویر۔ فرمایا، جیڑھے دین بچاوݨ دی جنگ نئیں کربلا؟ ہاں مولا۔ فرمایا، ایدی ابتدا علی امیر دے پتراں دے کسݨ توں نئیں؟ بیبیاں ٻولیاں، تے پھر کنیں ہے؟ فرمایا، علی دیاں دھیاں دے اجڑݨ توں ہے۔ تہاݙے چوں کیڑھی سیݨ ہے جیڑھی سب توں پہلے قربانی ݙیوے؟ اڄاں عون دی اماں اٹھدی ودی ہئی، غازی دی بھیݨ پہلے اٹھ مولا حسین دے قدماں تے سر رکھیا، ہتھ ٻنھ کے فرمایا، میرے بابے دی پڳ دا وارث، جے ڳل انج ہے تاں میں حاضر ہاں۔ مولا حسین بھیݨ دا سر چمیا، فرمایا، صرف غازی دی نئیں، توں میݙی وی بھیݨ ہیں۔ صرف توں تے علی دی نئیں، اے وی علی دیاں دھیاں ہن۔ امام دا ہتھ چم کے فرمایا، نہ مولا، اے نبی دیاں دھیاں ہن، میں وکھری علی دی۔ عالیہ سیݨ دے گھر اجڑ جائے، میں وسدی رہواں؟ ترائے ہستیاں کوں تیاری دا حکم ݙتا، میرے آقا، تہاݙے چوں کوئی کوفے ویسی۔ اوندے جناب عبداللہ ابن جعفر طیار بھی تیار ہن، جناب مسلم بن عقیل بھی تیار ہن۔ جݙاں لاہور دی پاک ملکہ نے، تیری تے میری سیݨ نے، ہیں، میرے سر تے قرآن رکھاں، ملا تے لعنت کر، ملا ساݙا ہے ہی نئیں، ملا شرارتی ہے۔ پاک فقر دی تاریخ اچ، پاک سادات فقراء دی تاریخ اچ، اے او سیݨ ہے، متاں آکھیں سندھ تے ایویں شیعت ہے۔ اے علی امیر دی او دھی ہے، جیڑھی لاہوت توں ٹری ہے، ایویں ٹر کے لاہور ڳئی۔ ڳل سمجھ آئی ہے نا؟ رب کعبہ دی قسم ہے، اے سیݨ جݙاں فیصلہ سݨایا نا، میں عون محمد دی اماں توں پہلے میں اجڑاں، میں اجڑاں۔ نہ، او نبی دی دھی ہے، میں وکھری علی دی دھی ہاں۔ ہݨ فرمائے نے، سݙو میرے بھرا مسلم کوں۔ جناب مسلم آئے، فرمائے نے، مسلم ویر، میرا نئیں، تیرے گھر دا فیصلہ ہے، تیں ونڄݨا ہے۔ جناب مسلم امام دا شکر بعد اچ عطا کیتے، پہلے غازی دی بھیݨ کوں سلام کیتا۔ فرمیندے نے، غازی دی پاک بھیݨ، میں تیݙا ممنون ہاں، تیں میکوں عزت بخشی ہے۔ میکوں قیامت تک واسطے اعزاز مل ڳیا۔ تیاری تھئی، سید کوفے آیا۔ ہک ویݨ کرا چا جناب مسلم دا۔ تیاری تھئی، سید کوفے آیا۔ 18,000 کوفیاں لا یوفیاں بیعت کیتی۔ 7 نوں محاصرہ ہویا، 8 کوں مسلمان چھوڑ کے نس ڳئے۔ 9 دی رات کلھا سید ہا یا ہک جوڑی ہس، ہک کوں سڄے موڈھے تے چائی ودا، ہک کوں کھٻے موڈھے تے چائی ودا۔ اتنی دیر سفر کیتس جتنی دیر پتراں کوں نندر نئیں آ ڳئی۔ جئیں ݙٹھس نا، کہیں ویلے وݙا شہزادہ نندر توں انج جھول ویندا، کہیں ویلے چھوٹا شہزادہ، اوں ویلے انج ٻہہ ڳئے۔ کوفے دے محلے دی بازار دی ہک تھڑی ہئی، کچی جئی دکان، اتھائیں سید پتراں کوں جھولی اچ پایا، عبا لہا کے انج وچھائی، پڳ لہا کے بݨایا سرہاݨا۔ محمد، جی بابا۔ ابراہیم، جی بابا۔ ٻچڑے تھک ڳئے ہو نا؟ ہاں بابا۔ فرمایا، سیں جاؤ۔ جناب محمد اور ابراہیم سیں ڳئے۔ بابا، تساں وی سیں جاؤ۔ فرمایا، نہ میرا لال، زمانہ دشمن ہے، میں پہرا ݙینا۔ جناب مسلم تھوڑی قدم سڄے، تھوڑے کھٻے، آہستہ آہستہ پڑھدے ودن، الحافظ والحفیظ، الحافظ والحفیظ، الحافظ والحفیظ۔ اچھا، پیو دے، کیونکہ غازی دے پہرے دے عادی ہن، الحافظ والحفیظ دیاں صداواں تے۔ میں اندر ݙیکھو چا، میں اندر ݙیکھو، نہ تاں میں اتھے چھوڑ ݙیساں۔ ہک ویݨ کرݨا چاہنا، جیڑھا بھی ہے میری طبیعت کوں، لیکن ہک ویݨ ضرور کرݨا۔ شریف سید مومن کیا آہدے پن؟ الحافظ والحفیظ۔ غازی دے پہرے دے عادیاں کوں مامے دی پہرا یاد آیا، اکھ لڳ ڳئی۔ جناب مسلم ارادہ کیتا ہے، چم کے ٹر ونڄاں۔ نیڑے ہوئے جو میں چماں، بابے دے خوشبودار سانس محسوس کر کے شہزادے جاڳے، بابا! پتراں کوں ہاں نال لا کے فرمایا، نہ گھبراؤ، میں موجود ہاں۔ وت پہرا ݙتا، الحافظ والحفیظ، الحافظ والحفیظ۔ اڄاں شہزادے سمدے ودے ہن۔ وت جناب حسن چمݨ دا ارادہ کیتا، بابا بابا کر جاڳے، ہاں نال لا کے فرمایا، نہ گھبراؤ، سئیں جاؤ، میں موجود ہاں۔ ہݨ جناب مسلم پہرا نہیں ݙتا، دعا منگی۔ دعا منگی نے، پروردگارا، میکوں پتہ ہے میں نہ کساں، تیرا دین نہیں بچدا۔ میرا اللہ، میکوں اے وی پتہ ہے جے میری جوڑی نہ کسے، تیرا دین نہیں بچدا۔ میں راضی ہاں، میں وی کسداں، میری جوڑی وی کسے، میں راضی ہاں تیری رضا تے۔ تے مسلم چاہندا کیا ہے؟ پروردگارا، توں تاں ڄاݨدیں، میں مسلم ہاں، حسین نہیں ہاں۔ ولا انہیں جدی سمجھ آئی، اوندی کوک نکل ڳئی۔ میرا اللہ، توں تاں ڄاݨدیں، میں مسلم ہاں، میں حسین نہیں ہاں۔ مسلم منگ دعا قبول کراں۔ پروردگارا، دعا ایہا منگدا اے، میکوں کسدا نہ ݙیکھیں، میں انہاں کوں کسدا نہ ݙیکھاں، کیونکہ پتراں کوں کسدا ݙیکھݨا مسلم دا نہیں، حسین دا جگر ہے۔ ماتم کیتا کرو۔ مولوی دی سازش ہے، مولوی نہ آپ ماتم کریندے نہ تہاکوں کرݨ۔ ماتم کیتا کرو تاکہ پتہ لڳے تساں مولویاں دے نہیں، مولا دے۔ میرا اللہ، میں مسلم ہاں، حسین نہیں ہاں۔ انہاں تے نندر طاری کر، جے جاڳدے رہے میں نہ چھڑیساں، جے میں ٹر وی پوواں، اے رو پئے، میں نہ چھڑیساں، اے میکوں نہ چھڑیسن۔ لہذا منت لا سئیں۔ ہݨ دعا قبول تھئی، شہزادے، میں ادھر ݙیکھو، میں اتھوں بیان کریساں۔ شہزادے سئے، پڳ تے پیو دی سراݨے، ادھی عبا تلے، اے پک لڳ ڳئے نے، پتر سئے ڳئے۔ اوں ویلے جناب مسلم ایویں آئے، غازی دا جرنیل وی جیویں تسا پاݨی ہوندا ہے، گھٹنیاں دے بھر زمین تے ٻہہ ڳئے، پتراں دی اکھاں چمیاں۔ پیشانی، رخسار، گردن، سینہ، پشت، ڳسنیاں۔ تہاݙی ہائے نکل ڳئی ہے۔ جتنی میرے مولا دے پتر ٻیٹھے ہو، سید ٻیٹھے ہو، ݙاݙے دا واسطہ، معافی دی وی آئے۔ مقتل کوفہ حماد موسوی الکاظمی دی میں خود ٹرانسلیٹ کیتی ہے۔ اوہدے چ لکھیا ہویا، مسلم ہر شے ڄاݨدا ہا، مسلم پتراں دے پیراں دیاں تلیاں ہی چمدا رہے۔ جناب مسلم چمدے رہے۔ وت چمݨ توں بعد ہاتف غیبی دی ندا آئی ہے، تیݙی دعا قبول ہے، تساں پیو پتراں دے مقتل جدا ہے۔ ٹر ونڄ مسلم، تہاݙے مقتل جدا ہن، تہاݙی دعا قبول ہے۔ جناب مسلم پیر چمے پتراں دے، او جیڑھا عبا بچی ہوئی ہے، پیراں تے پا چھوڑ۔ سینہ چمیا، سینے تے عبا پا چھوڑ۔ ہݨ رہ ڳئے ہن چن توں زیادہ سوہݨے پتراں دے سر اور گردن۔ جناب مسلم رڄ کے چمیا، وت ارادہ کیتا جو میں کپڑا پاواں، نہیں پا سڳدا۔ میں اندر ݙکھائے، جیڑھے بزرگ ٻیٹھے ہو نا، میں اندر ݙکھائے، ماتمی عزادار میں اندر ݙکھائے، سادات تہاکوں ݙاݙی دا واسطہ میں اندر ݙکھائے، نہیں پا سڳیا، جے جیݙا جگر ہلے۔ وت انج ٻیٹھے جیویں علی اصغر دی قبر تے حسین ٻیٹھے۔ پتراں دو کنڈ کیتی اس، کپڑا پکڑیا اس، پتراں دے چہرے دو سٹ کے پڑھیا اس، انا للہ۔ رضا لرضا، تسلیما لامر۔ تاں او آہدے گھر دے ٻاہروں آ کے ٻہہ ڳئے۔ ادھی رات ویلے تاں او ٻاہر آئے۔ نگاہ پئی، ہے تاں کوئی جرنیلاں دی وردی آلا، لیکن مٹیاں تے ہول پئے۔ آہدی اللہ کرے خیر ہے، شالا کوئی شریف نہ ہو۔ مولا علی دی کنیز شریف نہ ہو۔ پچھیس، من انت، من این ایھا الغریب، ماذا اردت؟ کتھوں دا ہیں، کون ہیں، اے پردیسی، کیا چاہندیں؟ جناب مسلم ٻول نہیں سڳے، خشکی توں ہونٹ چپکے ہوئے۔ سرگوشی اچ فرمانے، یا امۃ اللہ، ہل لی الی شربۃ من الماء سبیل؟ اللہ دی کنیز، بعد اچ پچھیں میرا تعارف، پہلے پاݨی ہئی؟ جناب مسلم دا ٻولݨا ہا، تاں او کوں چادر بھل کر۔ دوڑدی ڳئی ہے، پاݨی وی بھریندی رہی ہے تے دعا منگدی رہی ہے، شالا او نہ ہووے، شالا او نہ ہووے۔ پاݨی آ ݙتا اس جناب مسلم، شرب منها شربة أو شربتين، ہک یا ݙو گھٹ پیتے نے، واپس کیتے نے، فرمایا نے، ساقی کوثر دا صدقہ کوثر پینے۔ ہݨ تاں ٻاہر لڳی آئی۔ پہلے ڈیڈھی دے اندروں ہی ٻاہر لڳی آئی۔ سڄو ہی ݙٹھے، رو کے آہدی، اللہ کرے او نہ ہو۔ کھٻو ہی ݙٹھے، اللہ کرے او نہ ہو۔ جناب مسلم، مولا مسلم، میݙے تے مولا ہن، امیر مسلم پچھیا، مائی، کیکوں ڳلیندی؟ آہدی اے وے پردیسی، میݙے پیر علی دا بھتیجا ہے، سرکار عقیل دا لال ہے، جیندا ناں مسلم ہے۔ جݙاں میں ݙٹھا ہا، اوندی مس کوئی نہیں لتھی۔ جے لہہ پووے، ایویں ہوسی جیویں تیری لتھی۔ تیرا لہجہ اوندے نال ملدا ہے، لیکن مسلم کجا، کوفہ کجا۔ اس ویلے جناب مسلم آہدن، توا بھل نہیں، أنا مسلم ابن عقيل۔ فرماندن، توا بھل نہیں، میں اوہو مسلم، تیرے امام دا وکیل ہاں۔ قدماں تے چادر سٹی اس، مولا، میݙے گھر دے ٻاہر مٹی تے ٻیٹھے۔ آؤ، بستر بݨیا پئے، کھانا پکیا پئے، پاݨی لاتھے۔ فرماندن، توا کئیں آکھیا ہئی؟ آہدی ہے، مولا، وسدی رت تیرے چاچے علی میݙی نوکری لائی ہے۔ آکھیا، جݙاں سݨے حسین مکے توں عراق پیا آندے، ہر رات ہک کمرے چ بستر لا رکھیں، ہک بندے دا کھانا پکا رکھیں، ٹھنڈا پاݨی رکھ چھوڑیں، جتنی دیر توا جاڳدی راہویں، ساری رات نہیں، جتنی دیر جاڳدی راہویں، میں علی دا حکم ہئی، دروازہ کھول کے ویکھیں، تیرے در تے کوئی پردیسی تاں نہیں۔ جناب مسلم آ فرمایا، واہ علیا، واہ عماہ، ہائے او میرا پاک چاچا، یا علی۔ جنگ شروع کیتی، میں جنگ نہیں پڑھ سڳدا، میں ٻہوں اوکھا کھڑا۔ شریف سید مومن جنگ کیتی، لڑ نہ سڳیا۔ دھوکے نال شیر دا شکار کیتا، قسماں ݙے کے۔ میں اندر ݙیکھو، اے انج چا ٻدھے نے ہتھ۔ جب تک ہتھ کھلے ہن، کوئی کوفی نیڑے نہ آندا۔ جݙاں ہتھ رجھدے ڳئے علی دے شیر دے، وت اشعث ابن قیس کندی دے کتے پتر اعلان کیتا ہے، حاکم کوفہ دا اعلان ہے، جیڑھا ایں پردیسی سید کوں مریسی، اونکوں انعام ملسی۔ او غیرت مندا، او ولیاں دی دھرتی تے، او سیہون دے شاہ دی دھرتی تے رہݨ آلے، وت ݙسو کسے رعایت کیتی؟ اتنا ماریا نے، اتلا ہونٹ کٹی ڳیا۔ سینے تے تلواراں دے نشان، بازو تیر لڳے ہوئے، ٹٹے ہوئے۔ اے زلفاں، اتنا ظلم کیتے انہاں، اے زلفاں چہرے نال چپک ڳئے۔ زلفاں پردہ بݨایا، انج لے ڳئے ابن زیاد دی دربار وچ۔ میں کتنا مختصر کیتے، سمجھ سڳدے۔ ابن زیاد شراب ٻیٹھا پیندا، جیڑھے تخت تے ٻیٹھا، اونکوں انج وڄیندا ٻیٹھا۔ تے آہدا ٻیٹھا، مسلم ݙاڈھا ہے، میݙی ساری فوج نالوں ݙاڈھا ہے۔ اے تاں کلہا مسلم ہے، میں تاں سݨیا حسین نال عباس ہی ہے۔ اے تاں کلہا مسلم ہے، میں تاں سݨیا حسین نال سجاد ہی ہے۔ جناب مسلم ٻولے نہیں، انج کھڑے۔ ہک کتے جناب مسلم دا، میں اندر ݙیکھو، پترا اینکوں بند چا کرو، میکوں پڑھݨ ݙیو۔ ہک کتے نے جناب مسلم دا موڈھا ہلائے، زخم ݙکھائے تے ہک ڳل کیتی۔ أيها المسلم سلم على الأمير۔ اے کتا آہدے، مسلم امیر نوں سلام کر۔ جناب مسلم انگڑائی لئی کڑی تے کڑی لڳی، ابن زیاد دا تخت ہل ڳیا۔ علی دے شیر دی آواز عرش نال ٹکرائی، فرمایا، ما لي أمير سوى الحسين۔ میرا حسین توں بعد کوئی امیر نہیں، میݙا صرف علی اکبر دا بابا امیر ہے۔ اس ویلے اس کتے آکھیا، کوئی ہے جیڑھا مسلم توں بدلہ گھنے؟ بکر بن حمران تے اللہ دی لعنت۔ اس کتے آکھیا، جنگ دے دوران مسلم میں تے وار کیتا ہے، میرا بدلہ رہندا۔ اے کتا آہدے، لے جا دارالامارہ دی چھت تے، لے لے، بدلے دے چھڑاوݨ آلا کوئی نہیں۔ قاضی شریح نال ٹریا ہے، بکر بن عمران دے ہتھ تلوار ہے۔ آہدے قاضی وار کرݨ لڳا ہے، قاضی شریح آہدے، مسلم، شریعت دا حکم ہے، جیکوں سزائے موت ݙیوو، اوندی آخری خواہش پوری کرو، ݙس پاݨی پلاواں؟ مسلم آہدن ضرورت نہیں، کھانا کھواواں؟ مسلم آہدن ضرورت نہیں۔ آہدے مسلم وت آخری خواہش کیا ہے؟ مسلم آہدن میری زرہ لاہ لو، میری تلوار ہی ویچ چھوڑو۔ ہک کسے قاصد نوں ہک چھوٹا جیہاں خط لکھ ݙیو، مکے پیا ونڄے، میرے امام نوں آکھے مسلم آہدے بھیݨاں نہ لے۔ بلا نے ماتم کرے۔ مسلم آہدے کوفی بے وفا اے، بھیݨاں نہ لے آ، دھیاں نہ لے آ۔ اے کتا بھونک کے آہدے، مسلم، جیڑھا سلوک تیرے نال کیتا ہے، ماتم دی تیاری کراں، میں اتھے چھوڑݨ لڳا۔ جیڑھا سلوک تیرے نال کیتا ہے، آوݨ ݙے حسین نوں، اوندے نال ہی انج کرنا ہے۔ اپݨی توہین برداشت کر ڳئے ہن، لیکن امام دی نہیں کیتی۔ رُدھے ہن، ہتھ اتھاں رُدھے ہوئے ہن۔ جناب مسلم چہرے نوں جھٹکے آئے، زلفاں ہٹ ڳئیاں۔ اس کتے والے پاسے ݙیکھ کے آہدن، تساں کیا سمجھیا ہے؟ اساں سید تہاݙے پابند ہیں، اساں تاں اللہ دی رضا دے پابند ہیں۔ جناب مسلم آسمان در منہ کیتا ہے، رو کے فرمیندن، اللہ دی مخلوق ہوا، میں ولی الامر المسلمین المومنین دا وکیل ہاں۔ میں حکم ݙینداں، جتھائیں میرے مولا ہن، میری آواز پہنچا۔ مسلم فوراً آہدن، مولا بھیݨاں نہ لے آ، مولا دھیاں نہ لے آ، کوفی بے وفا ہن۔ ماتم کرنا ہی تاں میں ادھر ݙیکھی۔ ایݙوں مسلم دے لفظ مکے نو، حسین توں کرسی چھٹی، اچا رو کے پڑھدن، انا للہ انا الیہ راجعون۔ صحابہ ݙیہدے رہن، پتر ݙیہدے رہن، بھرا ݙیہدے رہن، لیکن اڄاں سوچیندے پئے ہن، علماء آلے سوچیا نہیں۔ ایویں دوڑدا ہی آئے تے عمامہ ہی لہیندا، قدماں تے رکھ کے آہدے، جے تساں رووݨا ہا، تیری ماں میرے چولے کیوں سیندی؟ ݙس او وݙی سیݨ دا لال، کیوں ودا رونا ہے؟ فرمایا، میرے مسلم تے اوکھی بݨ ڳئی ہے۔ اس ویلے آہدن، مولا مسلم نوں کلھا نہ مرا، مینوں کوفے پہنچا۔ میرے آقا فرمایا، نہ عباس، تیرا کوفے حصہ کوئی نہیں، توں کربلا دا جرنیل ہیں۔ میں پڑھ چھوڑے، میں تھکا نہیں، میں رک ڳیا۔ رب کعبہ دی قسم، جݙاں غازی آہدا لڑݨ ݙے، شبیر آہدا توں کربلا دا جرنیل۔ جیں ویلے کربلا آئی، آکھیس ہر کہیں لڑݨے، تیں نہیں لڑݨا۔ اللہ کرے 12واں آوے، جلدی توں پہلے ولی الامر المومنین آوے، جیڑھا غازی دی حسرت پوری کرے۔ غازی عباس بھیݨیں دے بدلے۔ غازی، تیرا کوفے حصہ کوئی نہیں، توں کربلا دا جرنیل ہیں۔ قدم نپ کے آہدے، وت ویر وکھا، بھڄدا نہیں وکھا۔ میرے آقا دست امامت بلند کیتا۔ میرے آقا عباس ویکھیا، دارالامارہ دی اچی چھت ہے، بکر بن عمران ملعون دے ہتھ تلوار ہے، جیڑھا وار پیا کریندا، غازی قدماں تے ٻہہ تے رو کے آہدے، ماں دی چادر دا واسطہ ای، ہݨ تاں لحظے اچ کوفے پہنچا۔ غازی لڑنا کوئی نہیں تاں ویندا کیوں ہے؟ فرمایا، مولا دارالامارہ دی چھت اچی ہے، ہݨے میرے بھرا دا سر آسی، میں جھولی پیساں۔ حسین ماتم کر کے آہدن، شالا فضل دے لکھ ہوونی، نیڑے آ تے دیوار دے نال ویکھ۔ غازی ویکھن تاں کیا، ہک کالے برقعے آلی بی بی، جیڑھی چادر دی جھولی بݨائی بیٹھی ہے، آہدی ہے، آ میرے غریب دا امیر وکیل۔ ہک ویݨ ہور کر لو۔ فرمیندن، عباس میرا ویر کلھا نہیں، ایدا سر زمین تے نہیں، میری ماں دی جھولی اچ ہونا۔ میں اندر دیکھو ممبر چھوڑا، مالک ہر بیمار نوں شفا دے، ہر بے اولاد نوں اولاد دے۔ تہاݙا اصلی وارث مالک مولا ولی الامر تے اصلی امام آوے۔ مولا ساݙی چوراں توں جان چھڑاوے، دو نمبر آیات توں جان چھڑاوے۔ اصلی آیت اللہ آوے۔ میں اندر دیکھ، روندا ہویا اڳوں شبیر، پچھوں عباس۔ آئن عالیہ سئیݨ دے خیمے۔ فرمیندن، عالیہ بھیݨ، مسلم دی دھی نوں لے آ۔ جناب مسلم دی دھی آئی ہے، مولا 4 سال دی ٻچڑی نوں جھولی اچ گھلائے۔ پھر فرمیندن، آ اوندی ماں، میں مکے اچ یمنی در لے آئے، جلدی کر در ݙے، میں در پواواں۔ امام نے سر چمیا، در پوائے۔ اس ویلے جناب مسلم دی دھی رنی ہے، مولا انج پئے سلوک کریندے ہو جیویں میں یتیم ہو ڳئی ہاں۔ فرمیندن، اڄ توں بعد تیرا بابا میں ہاں، میرا بھرا ماریا ڳئے، ماتم کرنی تاں میں دردے۔ حسین بھائی دہلوی لکھدا ہے، جیں ویلے یہ مسلم دی یتیمہ کوں در بیٹھے پویندے ہن تے سر بیٹھے چمدے ہن، نو قدماں تے 4 سال دی معصومہ کھڑی ہئی، جیڑھی ݙیہدی کھڑی ہئی، جیندا پیو ماریا جائے، اوندا سر چمیا ویندا، جیندا پیو ماریا جائے، اس نوں در پوائے ویندن۔ ہک واری شام در منہ کر کے آکھ، مسلم دی دھی، تیرا نصیب سوہݨا ہے۔ ہائے او حسین